بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٻدھ 29 محرم الحرام، 15 جولائی تے 30 ہاڑ دی وکھری ڳالھ نال ممتاز طارق تہاݙی خدمت اچ حاضر ہاں۔ امید ہے تساں سارے سڄݨ خیر صلت نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ہک افسوسناک خبر ہے ساݙے علاقے دی کہ بھرا بھڑ پئے، چھوٹی جئی ڳالھ تے چھوٹے بھرا کنوں وݙا بھرا قتل تھی ڳیا۔ اے خبر تہاکوں ݙیساں۔ اوندے علاوہ ہک ویڈیو ݙکھلیساں تہاکوں، اوندے وچوں ہک نوجوان دی خوبصورت سوچ جیڑھی ہے او سامݨے آندی ہے۔ اوندی ہک افسوسناک کہاݨی وی ہے، اے تساں سݨسو۔ لیکن گزارش اے کراں کہ کل میں ویڈیو تہاݙی خدمت پیش نہیں کر سڳیا، نزلے زکام دی وجہ کنے بخار آ ڳیا، طبیعت ٹھیک کائنی۔ اڄ ہی تہاکوں میݙی آواز کنے اندازہ تھیندا پیا ہوسی۔ بخار ہݨ وی تھوڑا محسوس کریندا ٻیٹھاں، لیکن کل ہی ویڈیو نہیں، اڄ نہ آوے ہا، تساں ولا ناراض تھیوو۔ ساݙے نال ہک علاقہ ہے تلائی دے، لالو والا، اتھاں ݙو بھرا حفیظ تے حنیف کوئی ڈش رکھی پئے ہن، ہوں کوں جوڑ بݨا کرݨا، او ڈش ہوندے ایویں چل ویندے، ایݙے اوݙے تھی ویندے، ولا اسٹیشن گم تھی ویندن۔ ہوں کوں جوڑ بݨا کریندے پئے ہن، اتھاں انہیں ݙو بھراویں دے وچ کوئی چڑچڑا تھی پیا ہے۔ چھوٹے بھرا وݙے بھرا کوں سر دے وچ کوئی سریا ہا، پتہ نہیں کوئی راڈ پائپ ہا لوہے دا، او مارے سی۔ او گہرا زخم آ ڳئے سر دے وچ، ہوں سر دی چوٹ نال ݙو ترے ݙینہواریں دے بعد او شودا اللہ کوں پیارا تھی ڳئے۔ جیڑھے ویلے چھوٹا بھرا وݙے بھرا کوں سٹ مار کھڑے، ولا ہک پچھتاوا، ہک احساس ندامت کہ وی اے کیا تھی ڳئے میݙے کولوں۔ یا وت اپݨے آپ کوں مظلوم بݨاوݨ دی، ہیندے وچ اپݨے سر اچ سل مار ݙتی اسی آپ۔ اوہی زخمی تھیا تے ہسپتال ڳیا پئے۔ اللہ تعالیٰ خیر کرے، اڄ کل دے نوجوان جیڑھے نے اصلوں کجھ سوچیندے کائنی۔ کوئی نال ہی کائنا کھڑا شاید جیڑھا انہاں کوں روکے ہا ہوں ویلے۔ ہݨ اے کیڑھی ڳالھ ہے، ایویں کہیں ڳالھ دے اتے ذرا تکھا مٹھا جو تھی ویجے، انسان اپݨے آپ دے اتے کنٹرول نہیں کر سڳدا۔ ولا اے باعث ندامت ہوندا رہندے، بھرا دے ہتھوں بھرا مر ونڄے۔ ہکے گھر دے وچ پیو ماء دا سامݨا بندہ کیویں کرے؟ ہر کہیں دے طعنے میہݨے کیویں سݨے جو بھئی تیں چھوٹی جئی ڳالھ دے اتے بھرا کوں مار ݙتے۔ اللہ تعالیٰ اپݨا رحم کرے۔ کوئی سمجھ نہیں آندی کہ کوئی اللہ دی ناراضگی ہے، اساݙے نوجوان ہوون یا ہر قسم دی، ہر عمر دے لوگ ہوون، اصلوں کوئی اتنی دماغ دے وچ اے آ ڳئی ہے کہ کوئی سوچ ہوں ویلے مطلب بندے کوں روک نہیں سڳدی۔ اللہ ڄاݨے اے کیا راز ہے۔ ہݨ میں تہاکوں ہک چھوٹی جئی ویڈیو ݙکھلیندا، میں تساں ویڈیو کوں ݙیکھ گھنو، ولا ایندے تے ڳالھ کروں۔ عامر، کیا جرم کیتا؟ فیصل ݙو۔ فیصل ݙو کیتا؟ جی ہاں۔ ٹھیک ہے۔ خود اپݨی مرضی نال سرنڈر کیتا؟ جی ہاں۔ تو یقین ہے کہ تیرے نال انصاف تھیسی؟ انشاءاللہ، اللہ تے یقین ہے، حکومت والے۔ ٹھیک ہے، ایس ایچ او صاحب ہیں، ایس ایچ او صاحب تہاݙے حوالے ہیں، جی، جی۔ 100% میرٹ کرݨا ہے۔ انشاءاللہ۔ ٹھیک ہے نا؟ میں ایسا تیری جیڑھی کہ ایس ایچ او نال رابطہ کیتا نہیں۔ ہاں۔ جی ہاں، میں کیا ہونا کہ ایس ایچ او صاحب کو پر پیش کرے۔ ٹھیک ہے۔ جی ہاں، میرا ولی وارث کوئی نہیں ہے۔ کوئی مسئلہ نہیں، تو اعتماد کر کے میں انشاءاللہ 2 سال ملاقات کی ہیں، جی ہاں۔ گھر کنے دور رہیا ہوسیں۔ جی ہاں۔ اوکھی زندگی گزاری ہوسیں، ݙکھدا رہ ڳیا ہوسیں، ہر رات تے نیند وی نہ آندی۔ نہیں۔ تو خود آئے، اپݨا اسلحہ وی ساݙے حوالے کیتے، بالکل۔ ہتھ کڑی وی لڳی ہے، جی ہاں۔ تیرے نال 100% انصاف تھیسی، انشاءاللہ۔ 1% وی تیرے نال زیادتی نہ تھیسی۔ ٹھیک ہے، ریڈی سر، سر، سر۔ اے نوجوان دی ویڈیو ݙٹھی وے، نوجوان اپݨے آپ کوں ڈی پی او صادق بلوچ صاحب اور ایس ایچ او شہزاد افضل دے ذریعے اپݨا ہتھیار وی، اپݨے آپ کوں وی پولیس دے حوالے کریندا پئے۔ اے نوجوان دی ہک دردناک کہاݨی ہے۔ اے نوجوان دا ناں محمد عامر ہے، قوم دا سیاݨی تھیندے، پل قمبر دا رہائشی ہے۔ ایندا ہک المناک کہاݨی ہے۔ کہاݨی اے ہے کہ 7 سال دا ہا، اپݨے ابے دے نال ودا ہا۔ اینکوں اپݨی قوم دے کوئی بندے ہن، جنہیں پیو ایندے کوں قتل کر ݙتے ایندے اکھیں دے سامݨے۔ کیس وغیرہ چلدا رہ ڳئے۔ پاکستان دے وچ انصاف دی جیڑھی حالت ہے، او تساں ساریاں دے سامݨے وے۔ او بندے جیڑھے ہن، ایندے پیو دے قتل دے الزام دے وچوں بری تھی ڳئے، رہا تھی ڳئے۔ ولا اکثر اے ڳالھ کریندے ہیں کہ ہک آدمی جو مردے، او کلھا نہیں مردا، اوندے نال ڈھیر سارے آدمی مر ویندن۔ ہݨ تھیا اے ہے کہ اے نوجوان پیو ماء دا کلھا ٻال ہا، ایندا کوئی ٻیا بھرا شرا کائے نہیں۔ ایندا ہک چاچا ہا جیڑھا ایندے ابے دے مرݨ دے ارمان دے وچ پاڳل تھی ڳئے۔ ایندی اماں شودی او صدمہ نہیں سہہ سڳی، او وی اللہ کوں پیاری تھی ڳئی ہے۔ ایندے نال گھر دے وچ بچ ڳئی ہے ہک ݙاݙی، بزرگ ہے، او جیڑھی ہے ایندے نال رہندی ہے، ٻیا انہاں اڳوں پچھوں کوئی کائنی۔ 2014 وچ انہاں والد صاحب کوں قتل کیتا نے، 2025 دے وچ، یعنی پچھلے سال، ایں اوں بندے کوں، جیڑھا بندہ چھٹ آیا ہے ایندے ابے دے قتل دے کیس دے وچوں، ہوں کوں خود قتل کیتے، یعنی ابے دے خون دا بدلہ گھدس۔ اور اے نوجوان جیڑھا ہے قانون کنے روپوش تھی ڳیا۔ ہݨ ایں اپݨے آپ کوں قانون دے حوالے کیتے، ایس ایچ او صاحب دے نال رابطہ کر کے کہ میں کہیں قسم دا ٹکراؤ برداشت نہیں کر سڳدا۔ میݙے اڳوں پچھوں کوئی کائنی جیڑھا میݙی سدھ سنبھال لہے۔ میں ہک مجرم بݨ کے قانون دے نظریں توں اوجھل تھی کے اے ذلت آمیز زندگی نہیں گزار سڳدا۔ اے چوریں آلی زندگی، لک لک کے رہݨ آلی زندگی، ہر ویلے دا ݙر، ہر ویلے دا خوف۔ میں مزید کہیں ایسے بندے دے ہتھیں آ ویساں اور ایسے کم کر ٻہساں جیڑھے میں کنوں برداشت نہ تھیسن۔ میݙی عمر 19 سال ہے، نوجوان ہاں، میں حالی زندگی گزارݨی ہے اڳوں تیں۔ میں اپݨے آپ کوں قانون دے حوالے کرنا، قانون کوں گزارش ہے کہ میݙے نال جائز اور سدھا سادہ جیڑھا ہے نا، او کم کیتا ونڄے۔ یعنی میں اپݨے جرم دا جیڑھا ہے، او سزا قانون دے مطابق چاوݨ کوں تیار ہاں۔ ایں نوجوان ہی سوچ دے تحت اپݨے آپ کوں قانون دے حوالے کیتے۔ ایک بہت اچھی سوچ ہے۔ اے بہت اعلیٰ سوچ ہے۔ نوجوان جیڑھے ویلے کوئی نہ کوئی غلطی کر ٻہندن، ولا ظاہر ہے روپوشی دی زندگی دے وچ شریف لوگیں دے نال نہیں گزارݨا پوندا۔ او لوگ ایسے ہی ہوندن جیڑھے ایسے لوگیں کوں شیلٹر پرووائیڈ کریندن، اپݨے مقاصد پورے کرݨ دے واسطے انہیں کنے غلط کم کرویندن۔ پچھے ہک ایسی دلدل وچ بندہ پیہ ویندے جتھوں ولا نکلݨ ممکن کائنی ہوندا۔ ایں نوجوان اچھی سوچ دا مظاہرہ کریندے ہوئے اپݨے آپ کوں قانون دے حوالے کیتے۔ جیڑھے مجرم لوگ ہن، جیڑھے اشتہاری بݨ ویندن، جیڑھے فسادات وچ آ ویندن، انہیں دا جیڑھا ہے زندگی پچھے ذلت آمیز گزردی ہے۔ بالآخر او شودے کہیں نہ کہیں دی گولی کھا کے رہ مر ویندن۔ اللہ تعالیٰ رحم کرے، نوجوانیں کوں اچھی سوچ ݙیوے۔ ہݨ اے نوجوان آہدے میں چاتا ابے دا بدلہ ہے۔ او آہدے میݙے وچ کوئی دم کائنی، میݙے اڳوں پچھوں کوئی کائنی، میں ہیکوں بھگتا سڳاں اس قسم دی زندگی، میں قانون دے حوالے تھیندا پیاں، قانون دی مرضی میݙے نال جیویں انصاف کرے۔ ݙیکھو، جرم جیڑھا ہے نا، او بعض اوقات انسان کنوں نہ چاہندے ہوئے وی تھی ویندا ہے۔ لیکن اوں جرم کنے پیچھا چھڑاوݨ جیڑھا ہے، او دانشمندی ہے، عقل مندی ہے۔ میں ایں نوجوان دی عقل کوں داد ݙینداں، ایندی فہم و فراست کوں داد ݙینداں۔ نوجوان آدمی ہے اور ایں بہت اچھا فیصلہ کیتے۔ جیڑھے وی مجرم ودن، جیڑھے اس قسم دا کم کیتی ودن، روپوشی دی زندگی گزریندن، تنگی بھگتیندن، ولا مزید مصائب دا شکار تھیندن ویندے، او ایں نوجوان کنے سبق حاصل کرن۔ اللہ تبارک و تعالیٰ ہر کہیں دے اتے اپݨا رحم کرے، ایں نوجوان کوں انصاف ݙیوے۔ تے تساں ساریاں دے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔